ሰላም ከመይ ትውዕሉ ክቡራንን ክቡራትን ተኸታተልትና መበል 30 ግጥማት ፕሪምየር ሊግ ሎሚ ቀዳምን ፅባሕ ሰንበት 9 ሚያዝያን ከም ዝቕፅል ይፍለጥ። መንጎ ሊቨርፑልን ኣርሰናልን ተሰሪዑ ዘሎ ፀወታ ብዘሎ ወሳነት ወይ ኣገዳስነት ድማ ዝያዳ ትኩረት ረኺቡ ዘሎ እዩ። ኣብዚ ግጥም ዘተኮረ ቅድመ ገምጋም ንምግባር ተዳሊና ኣለና። ክሳብ ፍፃመ ምሳና ክትፀንሑ ኣብ መወዳእታ ድማ ርእቶታትኩምን ግምታትኩምን ክትህቡ ድማ ብክብርና ኣድም። ከመይ ፀኒሕካ ይማ? መስገን ነው ሰላሚ ከመይ ትኸውን? ኣምላኽ መስገን ኩሉ ሰላም እዩ። ራይሞ ሎሚ ማንሲቲ ኣንጻር ሳውስሃምተን ብቐሊሉ ክትዕወተሉ ዝግመት ፀወታ ይፅበያ ኣሎ። ፅባሕ ድማ ኣርሰናል ናብቲ ጌሽካ ክትፃወተሉ ዘይምቹው ስቴድዮም ኣንፊልድ ክትጓዓዝ እያ። እዚ ድማ ንዋንጫ ኣብ ዝገብርኦ ዘለዋ ርብርብ ውሳነት ከም ዝህልዎ ናይ ብዙሓት ግምት እዩ። ድሕሪ 2017 ኣርሰናል ኣብ ስቴድዮም ብናይ 2 ሸቶታትን ልዕሊኡን ፍልሊ ክትሰዓር ምፅናሓን ድሕሪ 2012 ድማ ርእሲ ኣቕኒዓ ክትወፅእ ከምዘይከኣለትን መዛግብታ የነፅሩ። ኣብዚ ግዜ ወኒናቱ ዘላ ቁመና ግን ብኣንፃሩ ሊቨርፑል ከተንፀባርቆ ዝፀንሐት ኣታዊ ወፃኢ ድኹም ብቕዓትን ምናልባት እዚ ታሪክ ዝቕየረሉ ፍፃመ ይኽሰት ዶ ዝብል ግምታት ኣብ ብዙሓት ንክሓድር ኣኽኢሉ ኣሎ። ስለዚ ፅባሕ ዝህሉ ብድሆ ወገን ክልቲኤን ክለባት ፅዋእ ንምዕትታርን ኣብ ኤሮጳዊ ውድድራት ንምስታፍን ዝህልዎ ፅልዋ ብምምላስ ኣብ መስበርትን ሕማምን ዝቐነዩ ተፃወቲ ዝፍጠር ጉልበትን ከመይ ይግለፅ? ፅቡቅ ከቢድ ፀወታ እዩ። ከምቲ ኩሉ ግዜ ንብሎ እዩ ክልተ ዓበይቲ ክለባት ብፍላይ እቲ ደረጃ ወይ እቲ ክላስ ኣብ ፕሪምየር ሊግ 6 ላዕለዎት ወይ ዓበይቲ ክለባት ተባሂሉ ሓንሳብ ተሰሪሒ እዩ። ከምኡ ክበሃላ ዝገበረን ከዓ ብኩሉ ነገራትን እዩ። ሓደ እቲ ታሪክ ኣሎ ቀዳማይ ድመፅእ እቲ ቁጠባ እውን ምስ ይስዕብ እቲ ውፅኢት እውን ድሕር ዳ ርእናዮ ከዓ ካብቲ ዓበይቲ ውፅኢታት ብዙሕ ዝረሕቃ ክለባት ኣይኮነን ካብተን ካልኦት ስልተ እንዳሓሻ ንሰኒአን። ናይ ሊቨርፑል እቲ ተፈጢሩ ዘሎ ለውጢ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ተደጋጊሙ ስለዝተዘርበሉ ናይ ደግሞን ናይ ኣርሰናል ከዓ ብንፃሩ ከምዚ ናይ ክልቲኤን ብቕዓት ሲ ናይ ዓምን ናይ ሎምን ክትሪኦም ከለካ ናይቲኣ ንላዕሊ ብናህሪ ሓፍብል ናይቲኣ ከዓ ንታሕቲ ብናህሪ ክወርድ ኢና ርእናያ ዘለና ማለት እዩ። እጂ ፀወታ ኣብ ሰሌዳ እንድሕር ደኣ ርኢኻዮ ገፊሕ ፍልልይ ዘለዎን ጋንታት እየን። ኣርሰናል 72፣ ሊቨርፑል 43 እንጂ በዚ ሰሌዳ ናይ ፕሪምየር ሊግ ጥራይ እንድሕር ደኣ ርኢኻዮ ኣብ ፀወታ እዚ ኣርሰናል ብቐሊሉ ተዓዊታ ክትወፅእ ኢኻ ግምትካ ትህብ፣ ግን ሰሌዳ ከዓ ንኩሉ ዝገልፁ ከምዘይኮነ ትርድኦ ነገር እዩ። ብሓፈሻ ብመግለፂ ናይ ክልቲኦም ኣሰልጠንቲ ክጅምር ኣርቴታ ኣብ ማህርምቲ ተፃወቲ ዝመፀ ለውጢ የለን ኢሉ ሳሊባ ፅባሕ ልምምድ ክጅምር ተስፋ ንገብር፣ እቶም ህሩማት ዝፀንሑ ከምኡ ኢሎም እዮም ዘለው። ንፀወታ ኢንጆይ ክንገብሮ ክንፍትን ኢና፣ ነዊሕ ዘይተዓወትናዮ ዘለና ኣብዚ ሜዳ ንምልዋጥ ኣብ ምድላው ፀኒሕና ኣለና። ካብታ ኣነ ዝነበርኮ ኣትሒዝና ብዙሕ ንዕወተሉ ስቴድዮም ኣይኮነን፣ ሕጂ እውን ክንዕወት እንተደ ኮይና ኣብቲ ዝበለፀ ብቕዓትና ደይብና ክንፃወት እንተኽኢልና ጥራይ ኢሉ ይገሊፁ ዘሎ። የርገን ክሎብ ከዓ ቲያጎን ሉዊስ ዲያዝን ተመሊሶምን ኣለው። ንዲያዝ ኣብ ቀፃሊ ፀወታን ኣንፃር ሊድስ ኢና ክንፅበዮም፣ ቲያጎ ድልዋ ኣሎ። ኣርሰናል ኣብ ብሉፅ ቁመና ዘላ ጋንታያ ኣርቴታ ሃኒፅዋ ኣሎ። ንክትሪኦም ዝምስጡ ጋንታያ ንሕና እውን ነቲ ኣብ ሜዳና ክነርእዮ ድፅናሕና ዝሓሸ ብቕዓት ሒዝና ክንቀርብ ኣሎና። ኣንፃር ከምዚኣ ዓይነት ብልፅቲ ጋንታ መልሲ ሒዝካ ምቕራብ መሰረታዊ ነገር እዩ ክብል ይገሊፁ። ሕጂ ከምቲ ትንክብ ዘበልካ ኣብቲ መእተዊ ዝሓለፈ 6 ፀወታ ኣብ ኣንፊልድ 2017 ወርሒ 3 ሊቨርፑል 3 ብሓደ ተዓዊታ፣ ወርሒ 8 2017 ሊቨርፑል 4 ብባዶ ተዓዊታ፣ ወርሒ 12 2018 ሊቨርፑል 5 ብሓደ ተዓዊታ፣ ወርሒ 8 2019 ሕጂ እውን ሊቨርፑል 3 ብሓደ ተዓዊታ፣ መስከረም 2020 እንደገና ሊቨርፑል 3 ብሓደ ተዓዊታ፣ ሕዳር 2021 ድማ 4 ብባዶ ተዓዊታ ሊቨርፑል። ድምር ተቢልከ ሕጂ ናይ ዝሓለፈ 6 ፀወታት ኣብ ስቴድዮም ሊቨርፑል 22 ብ4 እያ ስዒራታ ንኣርሰናል። እዛ ዓይነት ስነልቦናዊ መክሰብ ኣብ ሊቨርፑል ኣብ ቦትኡ ኣሎ። ኣርሰናል ፈፂማ ዘይትመልኮ ስቴድዮም እዩ። ልዕሊ ካልእ እዋን ግን ሕጂ ኣርሰናል ንሊቨርፑል ክትስዕረሉ ዘኽእላ ቁመና ወይ ዓቕሚ ሃኒፃትሉ ዘላ ሎሚ እዩ። ሎሚ ተደይ ስዒራታ ንሊቨርፑል ኣብ ስቴድዮም እዚ ኣይደ ማዓስ ክስዕራ ከምትኽእል እውን ክትግምቶ ዘፀግም እዩ። እቲ ዝዓበየ ስራሕ ናይ ኣርቴታ ኣብዚ ፀወታ እዚ ኣብ ኣንፊልድ ማንም ጋንታ ኣጀማምርኣ ንውፅኢታ ይውስኖ እዩ።
كاب كرم مجمار سقوطان زلو دمسنا يدقف تتصاوير كا كدامو تعسر تحموش عسرا دو نغسل كاز التغطي انت دا اصحيخا وصيت كمالي كاختوط زعبية تقول له جي ارتيطان تتصاوتون دو قدامو تعسرا دو يوم كاب انفيل انتاي حيزوم كوتس يقولو كارينا والدي يتي ابزخون سقوطا زري اوزلو دفرت ويتي سقوطو ما تكبيرون نيموطا عاقمو من دحر دا اب انفيلد كغبرو خمس قلوب قدامات عسرا د اريمان ليفربول اي ثينك تي عقم استفرا لي سله زلو من غلطيان غانتا ارسنال ربحت الخطوه زي تدخلوا له مخنيات اي كلوني انت دا ليفربول اب تجامر اصبيقا ستيل حجون ليفربول تاع زحمه قطعه تاع تحت يورجن كلوب وانت حلف انت هالوت كن اميدا اب زحلف غليسنيان يرنا كاتنتو فورد سرع غانتا تي اميدا اب زغبا يتكمل زلاتي زعابي يصغم كوينوا زلو خميدا اوصا تكايدوم زلات صوتاتي لذي نزون كلوب اب مغلسي تغيسوي تاميرانا زلنا حيد خنتقمو لخن كلا لنا يلو انت الان استقيم ليفربول كاجمام راء صبيقا ذات برس مغبارك وحجي كم زحلف عمتات كم زي لا استرا اي نغيريو ين باجمام راء بتي كرم حجين ارسنال كتصاوت لا صنحت نخت كفتون صوت عدل ندير ذا فتيرات لا ارسنال كن اي ثينك ابتي وددر نوانجا عبلو تختم تستخل قطم ناي مخان تقول له ارسنال تعوتو لهم تخيل كلته بوتاتات قداماي اوديغار تشاكام بارتن زوم سلسته اماكل ميدا ان ارسنال ابزاتو تصوتا عبلاليت كتكون زخلوا زلو زينشينكومز ام زدربو وسيخكا ابلعلي هندرسون فابينيو سارسام نزوم كلته قدايم تصوتي اليدي جونز دي منسلف نغيزي غديفنا ابلعلي زوم سلسته ناي ماكل كافل ليفربول لابس تحت بقعتهم وريدهم زلو انت لا تصبللتو ام زايدو اي ثينك انا ليفربول متس يكلوا ازغل كوينو اي راينن تي ارسنال تعوتو لتخيل بلجاتات يزقز دلو قال اي مارتينيلي قبل على الكسندر ارنولد بوكاسا قبل علي روبرتسون كا زوم كلتنا مازن اتقعتني ارسنال امنتاي كومنا خمس لو رينا تو اغروم كي حوسي وصنيم ما نمت تصاتاي بفطنتهم سغيرم مخدن لنا روبرتسون الكسندر ارنولد كان انت عينت ارست كم زخونو تي سيتي 4 1 زعنو تم صوتها تعذيبنا حساب اب ستامفورد بريدج تغير ونبر كوف كبلوم تجددوا يورغن كلوب لذلك زنكلت بوتسات ارسنال زياده انت رامز ميزاتن اب انفيلد دحرنا ويحمتات ناي معوات تقول له ليفربول تعوتو الكلت روحيتات اينا يخون زبل حتو دحر ذا العلكا خام قداماي صلاح أنصار زينشينكو زكايدو كلسي بقعات يلن كنبل نخل نخون لمحمد صلاح بن إسران سلسن شوطة تامس قيب الله لزعمة وددر سيروز الله كبرو سنات وحدا يكونن ستيل تي ماجيكو قال له قامتا تابستحت عغما وريقاس لزلا نبينو حدا نسل تتقاطا يكتنس تتبيع يكونن بزعمة وددر بليفربول قن بس مانشستر سيتي نرأيو نتاس ترخبت عدل كما يجير مريحنة تتحيزوا ندحر دائل كان تي عقمنا يسلاح أبوت قلو سلزي بيتما أزوني زلو زين تشينكو خاعد أوتو ستايل أرسنال ما أكل ميدات قبل الكتول تقوين آخر تي يبزح لف صوتات كنري أرسنا احنا بوتو قد يفون ما أكل كاعدتو مزفتن ربحان أي محمد صلاح كليل كم زيكونا بتمسمرتي تري أي كم كالا أي تجبات إلي فوربول زي بلي تشالو قبل على أرسنال كعوتا زخ اللي لكم سو زخ ألوكي لنقن هاند بتنتن زي تقمتون عينت ربحتات كلوا يخلي تي أبو أنفيلد زلوا سوبريوريتي بالعلي أرسنال مالتي نابنت لمانشستر يونايتد سلمن تعيشوا عت بارو سعراتا أبو ستيريم زي تيل كانس ليفربول بلست كان تاس لازم نبرت هاي كونتن تاني مبالي حجزي أبتات صوتا بلست يعني را توص على الله يقولون جن أبز عم تود الدرج حنت بلست كان تام حنت عباي كان تا قمو عينة وتسي تسكي ما خصدان كلاس كلو جابونا كترني عمو غل تعبيت كان تات جن نتيز رغبة توهند بتنت ندخام نايتس أوت مانشستر يونايتد نقدر شعو نشعو ناب تشبات ربحة أم قيار بستس أوت وثلاثة أوت ليفربول ودي أزن برسمهم دمت أنو حف مقبل وق إلهم جن بحرتات أوت عن بحرداري خيام ليفربول ناي بحق بكمان أن يران تتخون برماوس تسعيرة بريال مدريد تسعيرة أبتشلس بارو بارو أم مانشستر سيتي أربعة واحد بحري أسعي تعوتت كمان زلا سلازي قبل على أرسنال ونكم وعينت هندبت النت تتقيمة بيت صبي وعينت عاوت حزانة يموت أتقوله كهلوا يخليه جي تي أنفيلد كساب كنا من تاينا أرسنال أسك حوا خمزلو أرتيتا تا برايم فيديو استسرحت إني أرسنال بأمازون أري ناي كرمنا بأنفيلد مخادو سي أب
لممد يويل نظر واقع لوني يولي علوم السبيكر غير بعد بيت السبيكرات انت تسقط سلامنتاي نأتي دمس كابت ستاديوم زولوس قبل ممد حيزوم نايم الصوار عاقم الخطريو جن دم صلو تخاين برن تساعيري تمليش نير بطوانتي حجون زعين السكفتاتا طب أرسنال إنها اللو تمس خمس لاب قمت كنا طول ناتي بلس كان تطرح حس كان نبينه آخر زي مخانون بقول مرداتها تهند بتند بلك هذا لخنا ليفربول كان ريوس كان خل قمت نايتن تنت خمسة كحاموش تنت ناي إس بي إن حد تراي ليفربول تعوتي له كاي موراي أرسنال سلست بغلطة شاكا هيسلوب أرسنال كلتة ببادو يان أن فورتفود ليفربول كلتة بحد تعوتي له سلام تايكم إلى الحرك موسى ستيف نيكول تصاعتي ليفربول زنبري دقافي أيو أرسنال سلست بحدة عوتي لو سلام انتايكم إلى خمس سيناتون نيكي باندين دما كلتة بخلتة ناي بي بي سي كريستون تنايوترو المتاد هباب نسوك كرام سنبتكا أرسنال سلست بحدة عوتي لو هجوت ريون كل خاتي تسبيت تغير زولو بصوتازي أرسنال دحرنا ويح وان سلست بحدة بزخونة وطسيت هجوز انتاي وندر إيكات نايز وزحو سلست تبايدو لكلتة شوتات قبل التاسك تعوته اللو تقلقتم تباهيلو يتقمي تزولو بزبزحو جي نايس تيفي سلامنتي أرسنال سلسة بحدة تعوته اللو دقاف ليفربول مكلو من ليفربول أبزيس قوتا كعوتا زخل حنتي باللتشا هزلاتا أبا أنفيلد سلزخونة تراي نلومي أنفيلدون نا أرسنال كتصورا أي كإلوني كال ليفربول كتعوت يخلاي كبلن زخل والحر روقحي لن دالي خاون كتركباي كالني بزح جيزي إلي قال يسوى يسلوب دماء نا أرسنال كتسعر تخل ليفربول لتانا مانشستر شو عادت ببادو السعارة تغانتا تريا نسا دماء نتا قد ميلا تراي زبرقت فتس إما زيت دقام غانتا قويني أتسمعني أرسنال بتا كلو اللوز بهال بوستيف نقرات هانيس أزلا غانتا لكيو أبوزوح قد مات كتسعر تخل غانتا مخانا ترا إيو قن هلو عقم ليفربول أي مثلا أن أرسنال زسعرا يلو غان دماء ليفربول يتعود زبلن بينو إذا تصوتها أود الدرن وانشا تزعابي لو تتفتر لكيو أرسنال بلستغان تيزلا أبا أنفيلد دقن تعوتها يمسلنن تراي كتسعر زي كونتون بتانا مانشستر سيتي أود الدرن وانشا لعلوها إيد كتحز تخلا إذا قلت ميان أبزخونة فيلمتات هوليوود حانت فتسامي يعني تحسيب كيردس أنا حكا وداد نايتا فيلم تمزستبلو إذا تصوتها دما بعوت ليفربول بوزح نقرات أو ردر نوانشا كت أمزز يازبل مرد أتالو حجي حانت كت عمونغو زم تنتنتي بفلا عمونغو كريغن يان انستل عدد تغسى بيلا بقى حاسابي كرمدم داي بيل كريغ أبزي صوتا كلوب جيروا كريئو زدلي لوتي انتدا ألا نا أليكساندر آرمود كان مكل خال نابتوم سلست ما أكل وسيدو بيامان كسلوفو عطابو تاند حرد أقلي فوقن أخي الوائي ليفربول نسبلا يان تاي بيل جرمناويو يرغن كلوب يردويو اي تصبيو كلوب كوم اخغبر زغبر انت دخون كرم ثلاثه عامتني الكسندر كمكل خال كاريو زغبو انيرو اتقياري كغبرو يخل يخون مستم ثلاثه ماكل زلوغن كسلفو فصيمو اي تصبيو ناي حسوني مسولش عكري كمدمدمتا مو انا يغرمنلو سلمنتاي يغنا ترد اكان كلون انصار غان تبع الخرب حات غفت الكسندر ارنوت كم زي كلاخيل دغاغيمو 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 ار اي ويو زربربنا زرباي جن جون كومو عينت سلالفا بفلاين حزوان دحدا مسيوم صحيلنا ما ازن صوتاني ارسنال فصيمكا زي صور سعرت كوردا مخان ليفربول يز امنيدو امو داتا ري بارلر تصاتاي ارسنال زنبريو كل غيزيب كم زعب صوتا كابكليتين غانتات حنتي برستغانتا اقوم دبل حتولو ابزح جيزيب زلو بقعات مالتي ناي مسلاف تخلو بزلوهم تصاوتها ابزح صوتاس حنت غانتا صراح تباهيلو روي بارلر تشعت تصاوتها بارسنال اتي كريت تراي كاب ليفربول اتي تمريصوا زلو حلاو لدات نرامز دالي مريصو كاب اليسن لعلا اليسن بزح جيجاتات كفصم نريولنا بزعمه توددر تنفلطو اليسن اللونك تبلو يتخلني خا نربات دحرواي مسمر اكو مدري خو خوني خليك تحسب أبقله وأنا تونتي بينوز بلس أو خوين زمسي ويد صاد نص مخانوت عزيبنا هنا بزيد بيتقن رامز دلات بوتها كاتو تسبيه نجاري مخنياتو أو عود أرسنال زلو تراك اللي لا يكونن أبزعل في صوتها تراي مسلي ديس ندحر داري إني أسي أرسنال كدامي تشوتو كرمي مزقابا سلست أتواش شوتات نايليز عقيتيو أما كل غال وايت غابريل زينشين كوخب أرسنال سلست يميتيوام نفان داي ترايو كم روعي يميتيو زلو
فان دايك ابي ما كلا يسومون بحما ما يتسلفن يلو كلوب علي وي كنا كتا غانتا حوي مسكي لو يلو زي بريس كونفرنس وين كغلص سمعني يالنا مالتي اما اكل سلسل يمنا ارسنال تصاوتي مريتو بارت اوديغارد شاكا ابزيخ تقاطعو تخيل كوينيس معنن اين اين اي ليفربول تصاوتي خا اما اكل كتسلف كابزم سلسلني ارسنال علي خا اقدم اي مسمر مارتينيلي ساكا بخل تصقع غيرو اما اكلهم محمد صلاح مريصو مالتي زياتا ب 433 مريصو ازلغانتا حجز انتير ايكايو تصاوت ارسنال سلاز نبره طرا يكونن روي بارلر كمزي بزح زلهم تصاوت ارسنال يتيلا كتم غوتو انت هونكاس ابي نيت بوتان من اوسي خان من تتو نابنت نوايت علي خان الكسندر ارنولد تتو ودو غابرييل علي خان نكوناتو يماتي تتو ودو نيزينشينكو علي خان روبرتسون تتو ودو زينجينكو تزعابي تراد تصاوت زلهيو ابي مريحنة أرسنال أما أكل قدفو دكات عزل لخيني سمعنن أب قدماي مسمرون نالبات أما مارتيني لبساكا كتكات عيد خلني خا نسالح كاريو زفتنو قلة كهلو يخولي خونا قن ناي سالح بقصرتات كا كنت قبل تصور تصنحكو أبو تقول له أب قلي وان تبول اسمو قعات ناي قلة تسقاتي أب قانتو ما يرأيني مخنياتو ناي ملوء قانتا عغمي سلز ورد عجيم الزي أقنازي بكاز أمريس فازل لقانتا ميبي تخطاتلتنا كتكات علا تقول تغنو منابي وي استرسع انت له نابا خمي قرفا نزي مثل كتاب زعبات صوت اختزارب تغنك أبزا ناي بارلر بسرعة قانتا أنون رياني رأي منالبات تاريسا معلانة ناي فان دايك متاوي أليسان بيكر لكايو بتي زلو كلين شيتون رامس لعلى خبول تفايخ إلخون انتقون اقن أتي زلو مسمر مكل خالنا يلي بوربول زوغ دعو زلو تتساعة كوين يتسمعكا مالت عبقى لقلة قطمات ولون كابز حجي دلاتو درجة اختور مخالة نيرا بلانا ليفربول تقونا قنسا لازي حالا ولدات زي ابوزوحنا قردي حنايا زفتس ام جيقاتات نقو مزاك على دحرواي مسمر سلزولو ويو بزوغنا ليفربول عبز حالوفو سلستة قطماتا عورك سلت اي كالن نامون قونا لي الكاد سميحكا دحرتا قبل علمان يونايتد دمز قبتا عوت بدحر يوزولو كومنا تحوتي نافتزو نوبوري تمليسو زولو أبزن سلست قطمات نحر تنزار بخير ناقن كاب سلستي عندما حال شو بتطرحها مزقبا زلا تاني محمد صلاح أبستيرم إتحاد زي مزقبا مالتيو إززان أترلنا قداماي مسمرة مدكامو دي ويس أما أخل أدلات كفت إرزقل تسعاتي إياسينا زلا بتوساقي لياندرو تروزارت مسبرايتن كوينو نابستيري ما بتوقع زلو هاتريك مسرحو دزكري نايت مالتو زكريو رئيستها أمانت تسعاتي أبستيريم آنفيل نارسنال انت عين تراب حاخه بايو امس مرمتك ارسنال كميكيل ارتيتا نينو تصاوت انت سلف زياده تربح زخوني مسلكه اتقدم امس مر ناي باكي اتي بزحلف استزاربنا له بوزيتيف زونه شجر تبلونا ارتيتا زمصو حبي حجي لومي تصاوتي كوتاس مالتي ناي سكواد غانتا خوينم خدو ايدلينيوم كلهم تسلفو خد صاوتي يم زبهبو تريون كلها حجي يا كم زعينت عبد صوتها وصاني تقياري كوف زبل تصاوتاي ولا بغصو ايريكا حقوس خوناي كلني سلازي قدامي مسمر ساكا مارتينيلي جيسوس ناملو فيتنس دايبلو حجي تروزارد خالو خبز اربعه حجي حد كوف قبل يمالتي كم تزغلس كات امونغو تروزاردن جيسوس ني عدلنا عي كوف دبل حد يمكن اسمع عن مهنات توم كلت من سيات تصاوتي كتنكم اي كالن يوتي فتنات ني ارسنال ابو اميز مركوس اتا عذر تشعت كن اي ثينك انا استسلف انت تسلف كوتاس ن ارسنال سيستم اندي زخيدا زلو اب سيستم تسوقي مسي لتروزار ابركتو يهبالو يسوس انت وردون بلوص اتقعايو اوريد روح جيتي شوتات نمزغابون نت كونفيدنس حفا بيلو ولا بزحلف صوتا كلت نمزغابو سلازي انا ارسنال بوزح صقما يمصالاني بولكم كتحسب تدي كونكا ناي ليفربول قدماي مسمر كلمه انت خوينا تقدماي مسمر بتي ماكلاي مسمر تبديل زلو يتناتي زعابير ديت انا طولات دبزح اكو اساس وزرخو خ ما نتري خيو كابتن كلتناي مازن تخلاخلتي الكسندر ارنولد روبرتسون سرحو يبزح كابتن ما تماخل زلو تصفاتي سرحو زودو اكو اساس كوريغاكو كمت قعيك سلف نريو لنا ميبي فولس ناين كوني خيل ويكون قصرجعته كن تزبزح صوتو نما أخل كيدو خعساسون ممسا كفتني خاطري او إذا خابتي قدامي مسمر زفترو هاقواف قليلا يكونن سلازي
بحجي بفلاي كارسنال كعسوني ما حز عقمي زلهم كافلت اللو كعسو تحس كم تخل تريو تيميزان صوتا مساك هون تصبي بفلاي ليفربول بستانفورد بريدج رأيتنا عقم من حرداري إخيا ما كلاي سومنسي شوتوي زي تمزق بع أي تسعرت عند أمبر سحبيت ليفربول أي نبرتن عجنا زغول لري إخاتي زبوزح تن تن تنا بأرسنال كود كجيرو مزلو مخنيات تفترى ونت أب ليفربول كم زي اللي سلست كان زويم تفتر كعساس هم زقل سلك هذا اللي هو كم نويح ألكسندر زبق بسوي أبرسي تزلو نايم كل خال دخوم عقمي جن نتقدم أي مسمر زفتر له عدلات كات قليلة يكون أنك تريهم كل خان سلزي تخل تجسات زلو تسقات هاي جيرو زلو سلزي خايتي ناي ستيفي مجلس إي نعم ما أخل كسر دلو زبل كالي اللو خابت بيست 11 يكون أنت زرو كل ترليه خا ألكسندر كنت رجاجي ناس جلس نايم مخنياتو تخسن دزق الكعساسون السيو أو ما أكل ونبعلو مستزلو دخان ناي هندرسون فابينيو كله قمة اتخاذ كوتاس أبس كوتاس وين ليفربول شوتات نمركاب كتسجم يا يتركبن نمبالا يكون كتسجم يا بقلي شوتو تفتر قان تاخوين هاي تسمع كان تريون كلها هابت من صوتا مهن فلت كنتي زي تتسقبنا يو مانشستر يونايتد لومي عن ليفربول لحر نويح أبا أنفيل كتسعرات خقل مسحيزاتو زلا قموناتا بهايلي تزري بلوتي صوتا نزكرينا قن تي استرخوا وتسيد كاكا لو خوين تسقني حمالتي حجي نعو نغلو قمت تهويخا أرسنال قن أقدامي مسمر زلوا حايلي بفلاي بفلاي كا فتراو ماكل ميرا أوريغارد زبقاقو سوخ عساسو كل بقمت أتيخا تا زحيلة قانتا أورغت أرسنال كويني أعطاتو قبل موداتا أرسنال صباح بليفربول انت تسايرا وانت أنا معتار تقول أب حرقا خمز ودقا خمدم دم كنقدد دينا مالت حجي أبتناي موداتا بدهن مدرق بريمير ليج بزيحنا لنا بزعباتهم نزاك لبس بيوازلو وسنت قطمات بفلايد ما كاميرا وصاي انس ارمان سيتن نيوكاسل متكايدوم صوتاتات بترغاغام تزاري مناينا كاودكات ويسارت كولتوف ميلسي ماي مها بحريات كنري الا كن مقناينا زنغوي بلان حجي كن نقوم زفكر غزيلينا بس حنا زلنا قبل ليفربول عوت نتسني داخل بزيكاتي زوها بسفيح تقولو وانش انا يمعتار ابرسيت امانه تصاوتا زفطو حيلي كمي كوين خصني غير بغيتي وغريتو سيت أرسنال انت تعويتا كمزي بول ميرسون زولو ولا سول كامبل ونحجي دحيرو زولو ترى أنفيلد تعويتا شامبيون كتكونيا عينت مجلس إستاد كريون كله خانة بس أوتاتي شامبيون ناي بريمير ليغا يوسنني كويني سمعني إلا أن ترى سيت قدام تسعيرا أقدما أبي ساوزانتن أرسنال أنفيلد تعويتا زي كالا رستيو أنا حجينا تيمير الدات أنت يا تحن صوتا ترف سلا زلا حجبتي انت ندابل ناس لان الزارب زلا نامبر فللي نتبي ناي ارسنال بزلو ولا ترف صوتا ناي سيتي عصر تحادة تبسي حتو قديمان سيتي نبحموش انت مليساتون مس حادة ترف صوتا او ندولو تصوتا حجي انت دا ارسنال قديمان بعصر تحادة نتبسي حتو بناتي من رداتا سيتي كتحوي اخر دايو ايبن ولاتي كبي صوتا تحلوا ارسنال ابزعب ابزمت استباهي لزقل زلو كله ارسنال انت رأت سعيرا بصوت هذي ابتي وردر نوانشا كبير هاسيا كما سايو لكيو سيتي كرف صوت امس التعود كل تنت بتراي خون تفل اللي مالتي كلمت اناي ابي تحزر راخب اس تقول انا تسليدا نايمي قمتال حيلي حيزي اخطاتو ابرو سيتي كبير بلد صوتات نا ارسنال بيها زلون اب قمت يأتي خامالتي كخبريو ناتي زنحي تقولو دوزوح ميتاوي كتور ديا كوردي أرسنال أبصوت هذه أنت لا تعوي تاخه حادة إتي كابصوت أنا أبصوت هذا خير زلوا مورال نايت صوتني أرسنال تناي مقبرة عقمي جنتين أنا نزار بزلنا كبا أم في السلستنة موسار مالتنا أرسنال كينيو سلستنة تبي إذا عم تورد بربوز إحنا قرأت تغيير زلا أرسنال تريد أنا ح بحر التاكل تني عوض من فز بحال بزح سبك صاب تري يبلان يرن أرسنال سلمت أي تلكات تاريخ أخوهم يسلز بلكاي العلا بلي كونن ترى سجيرة تولد كاتيت سجيرة متجابيت سجيرة ميازيا بس يحلها لذا أميازيا بس يحقات أبت أفاف في مدرخ أبز هلو هلو بريمير ليج ناتي بزح زي تمول كوز نبركاس تيريم أنفيلد خيط كا تعويت كادرت كان في حقاق توت إن كل خزن وعلون كينيو سلستنك بكويني رأينا نعي أبس عيب شعوتي كبيت أو تازب بهال زلون عي تا كترفات الكوينات سمع عن تا أبي تحدد لها فورس لكي عمس نيوكاسل هلوان نيوكاسل أبز حجي زي زلوا حيلي نري أولنا تشيلسي بلامبارد نتاع تكون مفلت انا غير لان
كنري قالنا حد خلته صوتات حد صوتات رايكم كنوا للهو تمس مادريد دلو قدامات كل التسلسل صوتات ناي بريمير ليج مسرع أخايا أخا تشيلسي كم زي أصلت أنا سلز قيرت قلت فلوت مسياتهم دك إيشام زنبورت الصوت تبرابي روم هنا خنبل ويس لامبارد زوم صلوت إلا نا سو أبجيزي زفت تانيو دين بحفشة أبا أنفيلد معواتنا أرسنال جون حد سوق من قدميت أو ردر نوانشا إيك خون مخنياتو جون دقي مخلص القا ليفربول أبت السنة في مدرخ وريداتو لتخيلها بتحتير جان كلوب كابتاتو جن ستيل كاب أنفيلد حيال غان تأزلنا أو أنفيلد نرد بتوصل يأزلنا جنزي نصوارنا أرسنال ندحر دا كيلاتو سلستنة بوصيدا أي تينك تي مورال حف كبريو بدحر يو كم تي بوكاساكا بغازيت أو مغلسي زهابو ما نمغان تاني فرحة يلان نزمت ست صوتانا تكبيرنا نخون سعرين أنا أتو زولو بكابزن الدحر نا أرسنال أي تينك مالسي نتزي آمنس ند آمنت ندات غي تساني حصاب حجي بزوح زي آمن اللو ستيل نتفيكشير كمزي ناتبهالي زرابي تسأوت أزن أبو رخاتي أب أنفيل تتعوي توان شاختو السريع زبل قوس قوس قبرو زلو خاء ولا نوان شاري توسن سأوتها مخانا يرد أيوم جن تسأوتني أرسنال كسات كن من تاي يدف أو ما لو يخاطر يدحري سأوتها جيم باي جيم نديم بخود اللو تسأوت أرسنال لذي صباحهم بول ميرسن مسيلو أنصار ساوزامتن تتعوي تا أنصار ويستهام تتعوي تا توان شاتي أيون كبل كاي جزء تايو تزر إيه كان سلكا تي غصباس يد كاد اللو أب تصوت أرسنال صوت أب صوت أخا حيزوم مسلا زلوا نري أهم زلنا أي تينك أب أنفيلد تتعويت من عي قوت أصحان تمارش أخوص خيم بهم من حزود عن تلزي جمت كان تايو أب زناي صباح قتم جمتي أنا كوا خمزي معرز بالمرد أتا حيزان يرجن كري أنك الله حجي أب زمود أتا ليفربول أمنت أدل لحجي كحتو تقمت عندي خا كل جزء نحدا عبس أوتا ولكن أرسنال مسعر مريحنا تحيزان زلا مسعر ولكن كلوبز بلو نهم زي عينة بلس كان تاسعير كان متنسى عينة مجلسيو نزق الدليا ليفربول ستيل كم زلاون كتجلس كم تفتنا عبس أوتا زي تتصبيه نجاري توفر نيمودا تخلو أنا زلوا خوني سمع عن ليفربول وديا جيتي انت خاطر لنا تكسرات أمو حد يتنت زلا كسر خوي حتى خوين غاتي أوروبا ليج مقتوي أبون كبيد دوه قد إيمو الله خبز حد كلبات نزل من مساحجي عبس رح يتصبي هالله بمعرة وتسيد كخدان كله نقول له يدول للخو بتمعرة صوت أنا خودا تقدم زي تسأل أنا عادي ليفربول كوني سمع عن ستيل ون أبا أنفي اللي انتخونا تصوتها أرسنال بمعرة وتسيد مخيد وتسيد تكايرو تسعرتات كلي زخا أبو زحر إنايو أمودا صوتها عوت كتمز تي وينات إني كوستسي كتمن الناس أنيحا أرسنال حجو ولا خمزها حدو حد كخلاص أني حنوي كلتا وخلتا خلاص أني حنا مودة نايت صوتها أرسنال نتي أمس أتو زلا قلة مش على كام نعلى سبقى وحيلي تي عوت بقلة حيسكي ناي موسى قومي تاتو قلو ترينا أخوين يسمعني سلازي أرسنال تعوت يات كلتا بحد وي سلازتا بغلتا زب المردات لني أنا أنت مع سهري فيز لني أرسنال زل عالمي تاويت ناي معوات تقول اللواء نال بسلاسة ميتاويت معرون توت تخلي عيبل تبدهنت أو أنفيلد بتسبيع نزخون تكون جانتا زين جاناي كونان تكون جن أبزوان زي لعل زخون نجار نتساوتي ناو عود كجس قسوم زغل تكون تأمرون يويلي إذا حسب تساوت ليفربول توم عمي كسب مودة عن أربعة وانا شو زودا دور زنوبريوم أبزحجي وان كا هيزوم زلوا درجة أفتي أوروبا وودر نمتهاو إيوم زك على سوزلوا زخاء أفتخونت أمره مع الخندي قولي لهم كم زلوا زر إيه كايو بتوسخي عوض مدلاي زيادة أرسنال تصوت أول خويني سمعني لعل ليفربول تصوت ليفربول أبت أنفيلد ناي زيت سعر نزلهم كبر نوعون محلاو بتوسخة ولا أنت واحد في أوروبا أو ودر نمتهاو لنفسه كيف قتن بغالي لخري وايكونن أنت هنا جن زيادة خا أبت تصوت أرسنال تناي عوض مدلاي بهجز اللي خويني سمعني إما هم كلهم سمت خاتل تيمس كنكا يغني لنا كيمس كن كبرانون كبرات انت خاتل تنا تاريخ كم زنقرنا أرسنال مرحنا بريمير ليج حيزا أنصار ليفربول كابز قلت أموتهم شمون تلس قوتات نت سلستة تعويتات اللو أب سلستة معرة فلارين كل تجزيد مع ليفربول على وايد تحز كيلا بتوسقي أمون جوزن كلابات زسرع صوتة بوزح شوتات كرائع لوس أني حيو عبد حروز شمون تقلت ما تنطرح سلاسان سلستن شوتات تمزجيب اللو سلزي أبزقت من رأساقني عا كتوت
تسبيت عليكم كندي شو تتعتك كمزجاب يخل جمتعتكم كتزفرو نعدمنا لومي مزركب وسيتات عبيت كلمات دمه عم نايت صباح مدمنا كنتم ترون مخانا كنحبر نفوتو كساب شعوب سسناي